هڪڙي زال مولا هڪڙي زال جي سزا اٿئي. مالڪن پنهنجو ڪو به ڪسر نه ڇڏيو اٿئي منهنجا مولا. بس تون ئي ڪو رستو کول منهنجا رب اسان ڇڙن جو تون ئي رستو کول. هاڻي ڏاڍا تڙپون ئي ٿا منهنجا مولا. ڪهڙو داداگيري وڙهيو آ توهان سان ٻڌايو. هلو هلو. تون ڙي ايترو داداگير ٿي وئين تون منهنجي دوستن کي ڌمڪيون ۽ وڙهندو ٿو وتين. بابا ويهو نه ويهو ڪٽ چانهه جو پياريان ٿو نه توهان کي ويهو ته سهي نه ڪٽ چانهه جو پياريندس توهان کي. هل ٺيڪ آ ڀلا ڪٽ گهراء ويهو ڪٽ نڪري وئي وڙهنداسين سڀاڻي. ڪاٿي پهتي ويهو ويهو دوستو ويهو. اوڪي. جائو تم چاهي جهان ياد ڪروگي وهان ڪي ايڪ ڇڙها دنيا ۾ هي جو the سگتا هي استاد وفا تم پي جان. اڄ استاد وفا جي شادي ۽ ٽوٽل ڇڙن لاء دعا ڪئي اٿس ته تمام جلد ڇڙا ٽيٽڪ تي چڙهندا. هاڻي انگريز اسان وارو به ٻڌائيندا توهان کي انگلش ۾ ٽرانسفر ڪري. پاڻ سگهرو ٿي ويو اسان ذليل ٿي وياسين. مهرباني ڪري. Oh yeah, yeah. Thank you, thank you, thank you. Oh yeah, sure. Goodbye, see you. Okay. Okay. اسلام عليڪم مان آهيان رحمان ڀرڳڙي اڄ منهنجي پرين پياري روح واري ڇڙن جي سردار چاچو معشوق بلوچ جو جنم ڏينهن آهي ان کي منهنجي پاران جنم ڏينهن جون لک لک مبارڪون. اڄ جمعي جي ڏينهن تي الله پاڪ کان دعا آهي انڌڙي منڌڙي چاچو معشوق کي زال ملي. جمعي جي ڏينهن ڄايو هو نه تڏهن ته مسيت مان هڪڙي چمپل به نه ٿو ڇڏي. اسان جي سيلون تي اچي تون اوڌر تي ڏاڙهي ٺهرائي ويندو هئين او لڳڙو! پر هن دفعي جيڪڏهن تون اوڌر تي ڏاڙهي ٺهرائڻ آئين، اسان توکي گنجو ڪري موڪلينداسين. پوء ڇڙا سائونڊ هڻوس. بس وڄائينس. اهو ڀري نه. ڀرجي ويو. تون هڻ. ٺيڪ آ بار بار ٺهي آ اٿي بار بار ٺهي آ بابا اٿي ٻيو ڪهڙي ۾ ويهي ڪهڙي خوابن ۾ ويهي بار. ظلم ڪري ڇڏيو استاد سڄي شادي ٿي وئي يار. پنج منٽ صبر نه پيو ڪري سگهين يار. سڄي عمر خواب پيو ڏسندين شادي مائٽ ڪونه ڪرائيندئي.